أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا. መበል 84 ደርስ፣ التدريب الثامن. التدريب الثامن، መበል ሻምናይ ኤክሰርሳይስ ወይ ተድሪብ። ሕቶ እንታይ ዝብል ዘሎ? أكمل። أكمل ማለት ኮምፕሊት፣ መልእ። أكمل። في المطبخ እንታይ ኣሎ? في المطبخ ደርስ ርኢና። في المطبخ እንታይ ነይሩ? መጥበኽ። في المطبخ سلة المهملات። في المطبخ እንታይ ነይሩ? سلة المهملات። ኦኬ፣ እዚኣ ሕጂ እዚኣ ጥራይ እየ ዝወስዳ። سلة المهملات። في المطبخ سلة المهملات ኢልና ተወዲኣ። ኣብዚ ኸ سلة المهملات في እንታይ ክብል ይኽእል? ሕጂ እንታይ እዩ እዚ ኤክሰርሳይስ? እቲ ዘረባ ወዘር ቀዲምና ወይ ኣድሒርናዮ ማዕና ዘ ሴም ክበና እዩ። في المطبخ سلة المهملات ክብል እየ። ኣብዚ ኸ سلة المهملات في المطبخ። ያኒ እቲ ናይ በብዓይነት ዘረባ ከላምደና ማለት እዩ እምበር እቲ ጌጋ የለን። في المطبخ سلة المهملات، سلة المهملات في المطبخ። ኣብዚ ኸ أدوات المطبخ هي እንታይ? ኣደዋት ናይ መጥበኽ እንታይ? እቲ ናውቲ ናይ መጥበኽ ካብቲ ደርስ ዝወሰድናዮ هي እንታይ እንታይ ነይረን? ሕጂ ስለ ዘይረኣናዮ ኣይንዝክሮን ኢና፣ ግን እንተ ርኢናዮ ድሕሪት እንተተመሊስና፣ ሕጂ እዚ እንታይ እዩ? እዚ ካባኹም እየ ዝደልዮ ኣነ፣ ከም እምትሓን ማለት እዩ። ርኢኹም መልእዎ። ونتكلم فيه። ሓደ፣ ክልተ፣ ሰለስተ፣ ኣርባዕተ፣ ሓሙሽተ። ደርስ ተመሊስኩም እንታይ ከም ዝምላእ ኣብዚ ምልእዎ። أكمل في المطبخ ገለ ገለ። እቲ ደርስ ተመሊስካ ምምላእ እዩ። سلة المهملات ገለ ገለ ገለ። أدوات المطبخ هي እዚኣ፣ እዚኣ፣ እዚኣ። እቲ ናውቲ ናይ መጥበኽ እዚአን፣ እዚአን፣ እዚአን እየን። هي ኢልካ ሓደ፣ ክልተ፣ ሰለስተ። في السقف፣ في السقف ኣብቲ ሩፍ እንታይ ነይሩ? في السقف ገለ ገለ ነይሩ። في مدخل البيت ገለ ገለ ነይሩ። في السقف፣ في السقف ምን ሽሙ እዛ ሻንድሌር። ثريا። ثريا ونور ድማ ومصباح። ومصباح። أيوة. في السقف، أيوة، ثريا ومصباح. في مدخل البيت እንታይ ነይሩ? في مدخل البيت ኣብቲ ኮሪዶር ናይ ገዛ እንታይ ነይሩ? منضدة ነይራ። منضدة። في السقف ثريا። أريكة ከማን። أريكة። أريكة፣ ኦኬ። أريكة ومنضدة። مقعد። ኦኬ። أريكة ومنضدة وبساط ነይሩ። في السقف ثريا ومصباح። أدوات المطبخ هي እንታይ? أدوات المطبخ። أدوات المطبخ هي موقد كهربائي ذكر. أيوة، موقد كهربائي ወእንታይ ነይሩ? ثلاجة. ثلاجة وموقد كهربائي. ثلاجة. ما شاء الله. سلة المهملات في في المطبخ. المطبخ. في المطبخ. في المطبخ سلة المهملات. سلة المهملات. أيوة. ما شاء الله. ሕጂ ናይ ምዝካር እዩ። ሕጂ ላዝም እቲ المفردات ወይ እቲ ከሊማት ሓድሽ ዝወሰድናዮም ክንዝክር ኣለና። خلاص ዘኪርናዮ፣ ኣልሓምዱሊላህ። التدريب الرابع። ኣብዚ ሕጂ أكمل ነይሩ። أكمل መልእ ወይ أكمل። ኣብዚ ኸ أجب። أجب መልሲ ሃብ፣ መልስ። التدريب التاسع። ሕቶ፣ هل في حجرة النوم شرفة؟ መልሲ ደለኹ ሕጂ። هل في حجرة النوم شرفة؟ هل እንተ መጽያ እቲ መልሲ ወይ የስ ወይ ኖ ማለት እዩ። ብኸመይ ንብሎ ብዓረብ? Yes or no? هل في نعم እንታይ? نعم እንተ ኢልካ መልሲ እዩ ባዕሉ። ላኪን እንተ ደኣ ፉል መልሲ ክትበኒ ደሊኻ እንታይ ትብል? هل نعم? تفضل. እወ፣ نعم، في حجرة النوم شرفة. أيوة، ما شاء الله. نعم، في حجرة النوم شرفة. ما الأدوات التي في المطبخ؟ أم رشاد، ما الأدوات التي في المطبخ؟ الأدوات التي في المطبخ هي موقد كهربائي وثلاجة. أيوة، ما شاء الله. أين الموقد الكهربائي؟ أم حبيبة، أين الموقد الكهربائي؟ እዚኣ ክስታይ ማለት ድያ? ኣበይ ኣሎ እቲ እወ፣ እቲ موقد كهربائي ኣበይ ዝርከብ? أين الموقد الكهربائي؟ ሓንቲ ሓጻር መልሲ ጥራይ። الموقد، أيوة. يا، الموقد كهربائي. الموقد الكهربائي في المطبخ. أيوة، ما شاء الله. الموقد الكهربائي في المطبخ. ስቶቭ ማለት እዩ፣ ስቶቭ። أيوة. هل في المطبخ رف للأطباق يا أبو وليد؟ في المطبخ رف للأطباق. نعم، أيوة، ما شاء الله. كم وجبة يتناولها بكر في اليوم يا أبو عبد الله؟ كم وجبة እዚኣ ሎማዓንቲ ተምሃርናያ ምሽ? እወ። وجبة ተኣሽሚልናያ ምሽ? ኦኬ፣ ምሳሕ ወይ ሚል። ሚል፣ እወ። يتناولها ድማ ይወስዳ። እወ፣ يتناول بكر في اليوم. البكر يتناول الوجبة في اليوم 10 مرة. أوكي. بكر يتناول في اليوم 10 مرات. 10 وجبات. ኦኬ። ሕጂ እቲ ጽቡቕ ናይዚ أجب بهل، بما، بأين، بكم እቲ ሕቶታት መጺኡ። እቲ መልሲ ድማ ከከም። هل እንተኾይኑ نعم أو لا፣ ما እንተኾይኑ ምግላጽ እዩ፣ أين እንተኾይኑ ናይ ቦታ እዩ፣ كم እንተኾይኑ ክንደይ ማለት እዩ። መልሲ እንተ ደኣ፣ እቲ ሕቶ እንተፈሊጥና እቲ መልሲ ቀሊል እዩ። ዋላ እንተተጋጊና እውን ክንእርሞ ንኽእል ኢና። ሕጂ أجب ወዲእና ኣብ ተድሪብ። እዛ መልሲ ግን ኣይተወደኣትን ዘላ መስለኒ ኡስታዝ። ኣየነይቲ? እታ ዝሃባ መልሲ ትኽክል ድያ ዋላ? ኦኬ፣ كم وجبة يتناولها بكر في اليوم؟ هب، أجب يا أبو وليد، ንገረኒ። በብዓይነት ክኸውን ይኽእል እዩ፣ ብኸምዚ ወይ ብኸምዚ። بكر يتناولها بكر يتناول اليوم. ኖ፣ ها። يتناول، أيوة، ያው እታ ሽሙ። ها ኣይትወስኸላ። ያው بكر يتناول ثلاث ثلاث. بكر يتناول في اليوم ثلاث وجبات. أيوة، بكر يتناول في اليوم ثلاث وجبات. ኣብ መዓልቲ ሰለስተ وجبات። ኣቡ ዓብደላ ኢሉ 10 وجبات። التدريب العاشر، መበል ዓሽራይ። ሕጂ እቲ أحسن تدريب ሕጂ መጺኡ። እዚ ከም ፓዝል፣ ከምዚ ናይ ሓንጎል ምስራሕ እዩ። كون ست جمل مستعينا بالكلمات الآتية. ሽዱሽተ ሰንተንስስ ግበር፣ مستعينا እንዳ ሓገዝ ካብዚአን ቃላት እንዳወሰድካ፣ مستعينا بالكلمات الآتية، ካብዚአን ዝስዕባ ቃላታት እንዳ ሓገዝ እንዳወሰድካ ወይ እንዳተጠቀምካ ሽዱሽተ ጁምላ ግበር ይብል ኣሎ። ሽዱሽተ። كون መስርት ወይ كون ست جمل፣ ست ሽዱሽተ፣ جمل ሰንተንስ፣ مستعينا ሓገዝ እንዳገበርካ بالكلمات الآتية. الطبيب ኣለኒ፣ بيت، في، يفحص، قريب، بكر، الحرام، من، المسجد، كبيرة، حديقة، المريض، بعيد، السوق، عن، القراءة، يكتب، حجرة، حجرات، ثلاث. ሕጂ እቲ ማዕና ኣብዚ ዘይንፈልጦ ማዕና ኣሎ ዶ ኣብዚ ከሊማ? ቀዳማይ ነገር ጁምላ ከይገበርና፣ ከይጀመርና ኣሎ ብሩህ ዘይኮነ ካሊማ ኣሎ? يفحص. يفحص ይምርምር። ይምርምር። ኦኬ፣ ያ፣ ያ። ካልእ ኸ? ኣነ ክጅምር ሓንቲ፣ ኣነ ክጅምር እየ ካብቲአን ሽዱሽተ ጁምላ ሓንቲ፣ الباقي عليكم. الطبيب، بيت، في ገለ ኣሎ። ሕጂ ኣነ ወይ ብሽም ክጅምር እየ፣ ወይ ብፍዕል ክጅምር እየ፣ ወይ ብفي ክጅምር እየ። ካብ ዝኾነ ክርእየ እቲ ዝቐለለ ንዓይ ከከም፣ يفحص ብኣ ክጅምር እየ ኣነ። يفحص الطبيب እንተ ኢለ ኸ? يفحص الطبيب እንተ ኢለ? يفحص ክወስድ እየ፣ الطبيب ክወስድ እየ። ቀዳመይቲ يفحص፣ الطبيب ካልኣይቲ፣ ሳልሰይቲ المريض። ሰንተንስ ገይረ ማለት እዩ። يفحص الطبيب المريض ኢለ። እንሀላ እዚኣ ካልኣይቲ ባዕለይ ክፍትን? يفحص፣ تفضل። ካልኣይቲ። ኦኬ። እዚኣ ጁምላ እንታይ ትበሃል? ኣነ ዝገበርኩዋ ሕጂ ኣቡ ዓብደላ። يفحص الطبيب المريض። እንታይ ዓይነት ጁምላ? ብምንታይ ጀሚራ? جملة الفعل. فعلية، እወ فعلية لأنه يفحص በቲ ቨርብ ስለዚ በቲ ገስ ስለ ዝጀመረት يفحص ስለ ዝበልኩ جملة فعلية. أيوة. تفضل. بيت بكر. أيوة، ما شاء الله. قريب من المسجد الحرام. ንስኻ በቃ ጅምላ ክንደይ ወርድ ሃሪም ወቂዕካ? ሓንቲ። ዝወዲ ኣሎ? One, two, واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة. خلاص ወሲድዋን ኩለን። وكمان جملة سترونج جملة። ንምንታይ መስለካ ስትሮንግ? እዚ ኣነ ዝገበርኳ يفحص الطبيب المريض እቲኣ the easiest جملة، لأنه فعل فاعل እዚኣ ድማ መፍዑል። መፍዑል ማለት እቲ ስራሕ ዝገብር ሰብ ጠቢብ እዩ። እቲ ፋሕስ ዝገብር ጠቢብ እዩ። እቲ መፍሑስ እቲ ፋሕስ እቲ ቼክኣፕ ዝኾነሉ ዘሎ መሪድ እዩ። ሰለስተ ከፊፋ ዝኾነት ፍዕል ፋዕል መፍዑል። ንስኻ ግን እንታይ ጌርካ? بيت بكر ኢልካ፣ ገዛ ናይ በክሪ። እዚ ሕጂ بيت بكر ክትብል مضاف ومضاف إليه ማለት እዩ። እቲ ሃርደስት እንታይ ሽሙ እቲ ሞር ክብድ ዝበለ ጅምላ ማለት እዩ ጌርካ። ማሻኣላህ። بيت بكر ዳሕራይ ድማ قريب ዘርፍ ኣምፂኻ قريب من المسجد الحرام እዩ። ማሻኣላህ ማሻኣላህ። This is best. እታ ሳልሰይቲ ከ ባዕለይ ክገብራ እሞ እተን ሰለስተ ድማ እንተ ፍቂዶምልካ እቲኦም ኣልባዚ። لا لا، ኣነ ክገብር ሳልሰይቲ። ሕራይ፣ ኦኬ፣ تفضلي። ኣነ እኮ ሆምወርክ ስለ ትብል ስለ ዝነበርኪ ኖ ኖ፣ እስካ ቀለልተን ትወስደን ኣለኻ። تفضل تفضل أم حبيبة. نعم، بيت بكر. بيت بكر. بعيد. يا بيت بكر بعيد على السوق. بيت بكر بعيد عن السوق. ما شاء الله. عن السوق. أيوة. بيت ኢልኪ بيت بكر بعيد ኣበላ بعيد بعيد عن السوق. ما شاء الله. هذا كمان جملة جميلة. ሕጂ ኩሉ ሻዕ ሓንቲ ሓደ ነገር ክንስተባህል ኣለና። እንተ ደኣ ክልተ ወርድስ መፅዩ بيت وبكر መፅዩ بيت وبكر ብትግርኛ بيت بكر መን يديني ترجمة بيت بكر ማለት እንታይ? ገዛ ናይ በክሪ። ኣይዋ። ሕጂ እንተ ደኣ ብዓረብ ገዛ ናይ ገለ ወይ ሓደ ንሓደ ቢሎንግ እንተ ደኣ ኮይኑ ሓደ ናብ ሓደ ዝድፋእ እንተ ደኣ ኮይኑ ኩሉ ሻዕ እቲ ቀዳማይ ደማ ኣለዎ። بيت منزل طبيب ዝኾነ። እቲ ካልኣይ ግን ከስራ ኣለዎ። بيت بكر بيت بكر بيت طبيب بيت عمر ኩሉ ሻዕ እቲ ቀዳማይ ደማ እቲ ካልኣይ ከስራ። እንታይ ይበሃል እዚ ቀዳማይ? مضاف مضاف إليه። እዚ مضاف ማለት added to this مضاف إليه። ክልተ ወርድስ እንተ ደኣ ከምዚ መፅዩ مضاف مضاف ومضاف إليه። مضاف ومضاف إليه እቲ ቀዳማይ ደማ ኣለዎ፣ እቲ ካልኣይ ከስራ ኣለዎ። بيت بكر بيت ገለ منزل ገለ حديقة ገለ እንተ ኢለ ኩሉ ሻዕ ሓደ ናብ ሓደ እንተ ደኣ ኣድ እንተ ደኣ ክገብሮ ኮይነ እቲ ኣድ ዝኸውን ደማ ኣለዎ፣ እቲ ድሕሪኡ ዝመፅእ ከስራ ኣለዎ። ኣብቲ ፕሮናውን ፅቡቕ ከነንብቦ ኢለ እየ በስ። ኣቡ ዓብደላ ፈትን። المسجد أيوة. كبيرة. أيوة. حديقة المسجد كبيرة. ኣርባዕተ በፂሕና። እወ እወ። ፃዕሪ ናይ ሎሚ። ማሻኣላህ። ላኪን ፅቡቕ ኣስተባሂልካ። حديقة المسجد كبيرة. ማሻኣላህ። ጥቓን ጥቓን ሂቡና ኣሎ ሪኢኻ። በስ ምርኣይ ጥራይ። مضاف مضاف إليه። እዚ مضاف add to this። حديقة እንታይ? حديقة ናይ ምንታይ? حديقة المسجد. أيوة. እዚኣ البيت ትኸውን ምበልና ነርና። حديقة البيت حديقة البيت። ኣል የብላን። ኣል የብላን። ኣብዚ بيت بكر ንምንታይ ኣል የብላን? ግን በክር ሽም ስለ ዝኾነ ሽም ዓለም ስለ ዝኾነ ኣል ኣይኣትዎን እዩ። ኣልበክር ኣይትብልን ኢኻ። أيوة. أم حبيبة تفضلي. في بيت. في البيت، أوكي، في بيت بكر ثلاثة حجرات. في بيت. أيوة، ፅቡቕ ኣለኺ። في بيت في بيت في ስለ ዘላ ቲ ክንብል ኢና ኣብዚ። في بيت. ያ ቅድሚያ ስለ ዘላ እወ። እወ፣ في بيت بكر. بكر ثلاثة ثلاثة حجرات. ما شاء الله، والله ما شاء الله، ما شاء الله. ولا يعني ኣነ ከማን ኣስተባሂለላ ኣይነበርኩን። بكر ثلاث حجرات። እዚኣ ከማን حجرات ምባልኪ يعني 10 من 10، 100%، لأنه حجرة ኣይበልክን። ፕሉራል እያ። ፕሉራል እያ። ፕሉራል። እወ። ኦኬ። ماشي። ثلاث حجرات። ولا يهمك። 30 ምስኣ ትኸይድ حجرات እያ። 30 ኢልካ حجرة ኣይትብልን ኢኻ። ጽቡቅ ጌራ ኣምጺኣታ፣ ما شاء الله። في بيت بكر ثلاث حجرات። ኣብ ገዛ ናይ በክር ሰለስተ ስታንሳ ኣሎ። ክንደይ ጌርና? ሓሙሽተ ዶ በጺሑ? እወ፣ ሓሙሽተ። يلا፣ ንሱ ሽዱሽተ ኢሉ ኣሎ። ሸውዓተ እንተ ጌርናዮ እሞ ረሻድ ከማን ትፍትን። السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام. تفضل. ما شاء الله. آسف، ብጣዕሚ። ሕጂ ግን I think ክትፍትን ትኽእል ኢኻ፣ إن شاء الله. ኦኬ፣ بكر يكتب القراءة. ኦኬ። بكر يكتب ثلاث القراءة. No، ثلاث القراءة ኣይኮነን። بكر يكتب ጽቡቕ፣ ግን ድሕሪኡ ዝመጸ ኦኬ፣ بكر يكتب we can say this. بكر يكتب عن المسجد. ብዛዕባ መስጊድ ይጽሕፍ። ኦኬ፣ بكر يكتب عن المسجد። ይጽሕፍ ኣሎ ብዛዕባ መስጊድ። ኦኬ፣ بكر ኢልና፣ بكر ዳሕራይ በክር ዳሕራይ يكتب عن ብዛዕባ المسجد፣ ሪፖርት ይገብር ኣሎ ብዛዕባ መስጊድ ማለት እዩ። بكر يكتب፣ يكتب ኣበይ ኣላ يكتب? بكر يكتب عن المسجد. ኦኬ፣ ما شاء الله، جملة كويسة. ሓንቲ ሕቶ ኣለኒ። تفضل. ኣብተን ቅድም ዝስርሓ ዝነበራ፣ ما الفرق بين عن المسجد من المسجد؟ ኦኬ፣ من المسجد ካብ፣ عن المسجد ብዛዕባ። ስለዚ ሕጂ بعيد ክንብል ከለና من ዝብል ኢና ንጥቀም ዘለና ወላ عن المسجد? عن المسجد. وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة، وأكون للخير العميم مثالا. وأراقب الرحمن جل جلاله، وتقدست أسماؤه وتعالى، وأكون للوطن الحبيب مشيدا، أنمى إليه وأستفيض جلالا. وأراقب الرحمن جل جلاله، وتقدست أسماؤه وتعالى، وأكون للوطن الحبيب مشيدا، أنمى إليه وأستفيض جلالا. أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم.